انہاں توں تکرار چھڄڑو تھیندے ہیں۔ اساں ملک اچ ہیں چودھار چھڄڑے تھیندے ہیں۔ ایویں کر نہ توں تکرار چھڄڑو تھیندے ہیں۔ اساں ملک اچ ہیں چودھار چھڄڑے تھیندے ہیں۔ چھڄڑے تھیندے ہیں، چھڄڑے تھیندے ہیں، چھڄڑے تھیندے ہیں، چھڄڑے تھیندے ہیں۔ جیوے چیف ہدایت اللہ سائیں، جیوے محمد خان، مرتضیٰ سائیں، جند اساݙی، سرمد ساݙی جان۔ جیوے چیف ہدایت اللہ سائیں، جیوے محمد خان، مرتضیٰ سائیں، جند اساݙی، سرمد ساݙی جان۔ ہن ساݙے سردار چھڄڑو تھیندے ہیں۔ اساں ملک اچ ہیں چودھار چھڄڑے تھیندے ہیں۔ چھڄڑے تھیندے ہیں، چھڄڑے تھیندے ہیں، چھڄڑے تھیندے ہیں، چھڄڑے تھیندے ہیں۔ دادو شہر دی وستی جھلو رہندن صاحب نذیر، علی پور دا شہزادہ ہے سئیں عمران بشیر۔ دادو شہر دی وستی جھلو رہندن صاحب نذیر، علی پور دا شہزادہ ہے سئیں عمران بشیر۔ قوم دے تابعدار چھڄڑو تھیندے ہیں۔ اساں ملک اچ ہیں چودھار چھڄڑے تھیندے ہیں۔ چھڄڑے تھیندے ہیں، چھڄڑے تھیندے ہیں، چھڄڑے تھیندے ہیں، چھڄڑے تھیندے ہیں۔ پنج دریا دے واسی اساں، ساݙا پاکستان، روہ روہی اے ساݙی اپݨی، اپݨا تھل دمان۔ پنج دریا دے واسی اساں، ساݙا پاکستان، روہ روہی اے ساݙی اپݨی، اپݨا تھل دمان۔ اپݨا پاروروار چھڄڑو تھیندے ہیں۔ اساں ملک اچ ہیں چودھار چھڄڑے تھیندے ہیں۔ چھڄڑے تھیندے ہیں، چھڄڑے تھیندے ہیں، چھڄڑے تھیندے ہیں، چھڄڑے تھیندے ہیں۔ ملک کلیم مظفر گڑھ ہے، کنول ڈی جی خان، اسماعیل ملک تے اجمل سائیں راہندے وچ ملتان۔ ملک کلیم مظفر گڑھ ہے، کنول ڈی جی خان، اسماعیل ملک تے اجمل سائیں راہندے وچ ملتان۔ ساݙا قوم دے نال ہے پیار چھڄڑو تھیندے ہیں۔ اساں ملک اچ ہیں چودھار چھڄڑے تھیندے ہیں۔ چھڄڑے تھیندے ہیں، چھڄڑے تھیندے ہیں، چھڄڑے تھیندے ہیں، چھڄڑے تھیندے ہیں۔ ایویں کر نہ توں تکرار چھڄڑو تھیندے ہیں۔ اساں ملک اچ وچ ہیں چودھار چھڄڑے تھیندے ہیں۔ او چھڄڑے تھیندے ہیں۔